أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانىغا ئىنايەت بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن دەرسىمىزنىڭ ئۆزىدىن دەرسىمىز داۋام قىلغان بولۇپ، مائىدە سۈرىسى 42-ئايەت كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنى ئۆزىدىن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سماعون للكذب أكالون للسحت. فإن جاءوك فاحكم بينهم أو أعرض عنهم. وإن تعرض عنهم فلن يضروك شيئا. وإن حكمت فاحكم بينهم بالقسط. إن الله يحب المقسطين. وكيف يحكمونك وعندهم التوراة فيها حكم الله ثم يتولون من بعد ذلك وما أولئك بالمؤمنين. إنا أنزلنا التوراة فيها هدى ونور يحكم بها النبيون الذين أسلموا للذين هادوا والأحبار بما استحفظوا من كتاب الله وكانوا عليه شهداء. فلا تخشوا الناس واخشوني ولا تشتروا بآياتي ثمنا قليلا. ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون. وكتبنا عليهم فيها أن النفس بالنفس والعين بالعين والأنف بالأنف والأذن بالأذن والسن بالسن والجروح قصاص. فمن تصدق به فهو كفارة له، ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الظالمون. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئۇلار يالغانغا قۇلاق سالغۇچىلاردۇر. پارا ۋە جازانىغا ئوخشاش ھارامنى يېگۈچىلەردۇر. ئەي مۇھەممەد، ئەگەر ئۇلار سېنىڭ ئالدىڭغا داۋالىشىپ كەلسە، ئۇلارنىڭ ئارىسىدا ھۆكۈم قىلىپ قويساڭ ياكى ئۇنى رەت قىلساڭ بولىدۇ. يەنى ئۇلارنىڭ ئارىسىدا ھۆكۈم چىقىرىش ياكى ئۇلاردىن يۈز ئۆرۈش سېنىڭ ئىختىيارىڭ. ئەگەر ئۇلارنى رەت قىلساڭ، ئۇلار ساڭا قىلچە زىيان يەتكۈزەلمەيدۇ. چۈنكى ئاللاھ سېنى كىشىلەرنىڭ شەررىدىن ساقلايدۇ. ئەگەر ئۇلارنىڭ ئارىسىدا ھۆكۈم قىلساڭ، ئادىللىق بىلەن ھۆكۈم قىلغىن. ئاللاھ ھەقىقەتەن ئادىللارنى دوست تۇتىدۇ. ئۇلارنىڭ يېنىدا ئاللاھنىڭ ھۆكمىنى ئۆز ئىچىگە ئالغان تەۋرات تۇرسا، يەنى تەۋراتتىكى ھۆكۈملەرنى كۆرۈپ تۇرۇپ ئەمەل قىلمايۋاتسا، ئەي مۇھەممەد، قانداقچە سېنى ھۆكۈم چىقىرىشقا تەكلىپ قىلىدۇ؟ ئاندىن كېيىن، يەنى ھەقىقەت ئاشكارا بولغاندىن كېيىن، سېنىڭ ھۆكمۈڭدىن يۈز ئۆرۈيدۇ. ئەنە شۇلار تەۋراتقىمۇ، ساڭىمۇ ئىشەنمىگۈچىلەردۇر. بىز ھەقىقەتەن مۇساغا تەۋراتنى نازىل قىلدۇق. تەۋراتتا توغرا يول يېتەكلەيدىغان ھىدايەت ۋە نۇر بار. ئاللاھنىڭ ھۆكمىگە بويسۇنغان پەيغەمبەرلەر يەھۇدىيلار ئارىسىدا تەۋرات بىلەن ھۆكۈم قىلىدۇ. يەھۇدىيلارنىڭ زاھىدلىرى ۋە ئۆلىمالىرىمۇ ئۆزگەرتىشتىن ساقلاشقا بۇيرۇلغان كىتابۇللا، يەنى تەۋرات بويىچە ھۆكۈم قىلىدۇ. ئۇلار تەۋراتنى ئۆزگەرتىشتىن ساقلاشقا نازارەتچى ئىدى. ئى يەھۇدىيلارنىڭ ئۆلىمالىرى! كىشىلەردىن قورقماڭلار، مەندىن قورقۇڭلار. مېنىڭ ئايەتلىرىمنى ئاز پۇلغا تېگىشمەڭلار. يەنى پۇل، مال، مەنسەپ ۋە پارا ئۈچۈن ئايەتلىرىمنىڭكى ھۆكمىنى ئۆزگەرتىۋەتمەڭلار. كىملەركى ئاللاھ نازىل قىلغان ئايەتلەر بويىچە ھۆكۈم قىلمايدىكەن، ئۇلار كاپىرلاردۇر. ئۇلار، يەنى ئىسرائىل ئەۋلادىغا تەۋراتتا شۇنداق بەلگىلىدۇقكى، جانغا جان، يەنى ناھەق ئادەم ئۆلتۈرگەن ئۆلتۈرۈلىدۇ. كۆزگە كۆز، يەنى كىشىنىڭ كۆزىنى ناھەق قويۇۋەتكەن ئادەمنىڭ كۆزى قويۇلۇۋېتىلىدۇ. بۇرۇنغا بۇرۇن، يەنى كىشىنىڭ بۇرنىنى ناھەق كەسكەننىڭ بۇرنى كېسىلىدۇ. قۇلاق قۇلاق، يەنى كىشىنىڭ قۇلىقىنى ناھەق كەسكەننىڭ قۇلىقى كېسىلىدۇ. چىشقا چىش، يەنى كىشىنىڭ چىشىنى ناھەق تۆككەننىڭ چىشى تۆكۈلىدۇ ۋە كىشىنى قانداق يارىدار قىلغان بولسا، شۇنداق يارىدار قىلىنىش بىلەن قىساس ئېلىنىدۇ. كىمكى جىنايەتچىنى ئەپۇ قىلسا، يەنى ئۇنىڭدىن قىساس ئالمىسا، بۇ ئۇنىڭ گۇناھىغا كەپپارەت بولىدۇ. ئاللاھ نازىل قىلغان ئايەتلەر بويىچە ھۆكۈم قىلمايدىغان كىشىلەر زالىملاردۇر. خوش. سماعون للكذب. هؤلاء اليهود يجمعون بين استماع الكذب وأكل الحرام، فإن جاءوك يتحاكمون إليك فاقض بينهم أو اتركهم، وإن لم تحكم بينهم فلن يقدروا على أن يضروك بشيء، وإن حكمت فاحكم بينهم بالعدل، إن الله يحب العادلين. ئاش يەھۇدىيلار بولسا مۇشۇنداق يالغانغا قۇلاق سالىدىغان، يالغان گەپلەرنى ئاڭلايدىغان ۋە ھارام يېيىش ئارىلىقىدا جەمئىي كەلگەن بىر خەلق. ئۇلار سېنىڭ قېشىڭغا، سېنىڭغا بىر ھۆكۈم چىقىرىپ قويۇش ئۈچۈن كەلگەن بولسا، ئۇلارنىڭ ئارىسىدا ھۆكۈم قىلغىن ياكى ھۆكۈم قىلىشنى تەرك ئەتكىن. ئەگەر ئۇلار ئارىسىدا ھۆكۈم قىلمىساڭ، ساڭا ھېچقانداق بىر نەرسىنىچۇ زەرەر يەتكۈزۈشكە قادىر بولالمايدۇ. ئەگەر ھۆكۈم قىلىپ قېلىپ قالساڭ، ئۇلارنى ئادالەت بىلەن ئۇلار ئارىسىدا ھۆكۈم قىلغىن. ئاللاھ ئادىل بولغۇچىلارنى ياخشى كۆرىدۇ. إن صنيع هؤلاء اليهود عجيب. إن صنيع هؤلاء اليهود عجيب. فهم يحتكمون إليك أيها الرسول، وهم لا يؤمنون بك ولا بكتابك، مع أن التوراة التي يؤمنون بها عندهم فيها حكم الله، ثم يتولون من بعد حكمك إذا لم يرضهم، فجمعوا بين الكفر بشرعهم والإعراض عن حكمك، وليس أولئك المتصفون بتلك الصفات بالمؤمنين بالله وبك وبما تحكم به. چوقۇم ئاش يەھۇدىيلارنىڭ قىلمىشلىرى بەك ھەيران قالارلىق. ئۇلار بولسا سېنىڭ قېشىڭغا ھۆكۈم چىقىرىپ قويۇش ئۈچۈن كېلىدۇ، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئارىمىزدا بۇ تالىشىش-تارتىشنى بىر تەرەپ قىلىپ قويغىن دەپ. ئۇلار ساڭا ئىمان ئېيتمايدۇ. شۇنداق تۇرغان تۇرۇپ كېلىدۇ بۇ، قىزىقارلىق ئىش بۇ. ۋالا سېنىڭ كىتابىڭغا، قۇرئانى كەرىمگە ھەم ئىمان ئېيتمايدۇ ئۇلار. شۇنداق تۇرغۇلۇقكى تەۋرات، ئۇ تەۋراتقا ئىشىنىدۇ ئۇلار. ئۇ تەۋراتتا بار نەرسىگە ئىشىنىدۇ. ئۇ تەۋراتتا ئاللانىڭ ھۆكمى بار بولمىسا. ئانىڭدىن كېيىن سەن ھۆكۈم چىقىرىپ بولغاندىن كېيىن ئۇنىڭدىن يۈز ئۆرۈيدۇ. قاچان ئۇنىڭغا، إذا لم يرضهم، قاچان ئۇ ھۆكۈم ئۇلارنى رازى قىلمىسا، ئۆزىنىڭ ئارزۇسى كۆڭلىدىكىدەك بولمىسا، يۈز ئۆرۈيدۇ. دېمەك، كاپىر بولىدۇ. بۇلار مۇنداق كۇپۇر بىلەن ئۆزىنىڭ شەرىئىتىگە كاپىر بولۇش ۋە سېنىڭ ھۆكمۈڭدىن يۈز ئۆرۈش ئارىلىقىدا جەمئىي كەلگەن مۇنداق ئىككى خىل رەزالەتنى جەمئىي قىلغان بىر خەق بۇ. بۇ خىل سۈپەتلەر بىلەن سۈپەتلەنگەن ئەنە شۇلار بولسا، ۋالا ئاللاھقا ئىمان ئېيتقۇچى ئەمەس ۋە ۋالا ساڭا، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىمان ئېيتقۇچى ئەمەس ۋە سەن چىقارغان ھۆكۈمگە ھەمچۇ ئىمان ئېيتقۇچى ئەمەس ئۇلار. إنا أنزلنا التوراة فيها إرشاد من الضلالة وبيان للأحكام وقد حكم بها النبيون الذين انقادوا لحكم الله وأقروا به بين اليهود ولم يخرجوا عن حكمها ولم يحرفوها وحكم بها عباد اليهود وفقهاؤهم الذين يربون الناس بشرع الله ذلك أن أنبياءهم قد استأمنوهم على تبليغ التوراة وفقه كتاب الله والعمل به وكان الربانيون والأحبار شهداء على أن أنبياءهم قد قضوا في اليهود بكتاب الله. ويقول تعالى لعلماء اليهود وأحبارهم: فلا تخشوا الناس في تنفيذ حكمي فإنهم لا يقدرون على نفعكم ولا ضركم ولكن اخشوني فإني أنا النافع الضار ولا تأخذوا بترك الحكم بما أنزلت عوضا حقيرا. فالحكم بغير ما أنزل الله من أعمال الكفر. فالذين يبدلون حكم الله الذي أنزله في كتابه فيكتمونه ويجحدونه ويحكمون بغيره معتقدين حله وجوازه فأولئك هم الكافرون. ھەقىقەتەن بىز تەۋراتنى چۈشۈردۇق. بۇ تەۋراتتا گۇمراھلىقتىن بىر نېمە بار، بۇ تەۋراتتا بىر ئىرشادلىق بار. بىر گۇمراھلىقتىن قۇتۇلۇش ئۈچۈن بىر رەھبەرلىك قىلىش، يول كۆرسىتىش بار. ۋە ھۆكۈمنى بايانى بار. بۇنىڭغا ئاللاھنىڭ ھۆكمىگە بويسۇنغان نۇرغۇن پەيغەمبەرلەر مۇشۇ تەۋرات بىلەن ھۆكۈم قىلدى. بەنى ئىسرائىلنىڭ ئىچىدىن چىققان پەيغەمبەرلەر بولمىسا. ۋە ئۇنىڭغا ھۆكۈمگۈچى ئۇلار ئىقرارمۇ قىلدى يەھۇدىيلار ئارىسىدا. ئۇ تەۋراتنىڭ ھۆكمىدىن چىقىپ كەتمىدى ۋە ئۇ ھۆكۈمنىچۇ ئۇلار ئۆزگەرتمىدى. ۋە ھۆكۈم قىلدى مۇشۇ تەۋرات بىلەن يەھۇدىيلارنىڭ ناھايىتى بىر ئۇبباد، ناھايىتى ئاللاھنىڭكى قۇلچىلىقىنى ھەقىقىي رەۋىشتە قىلىدىغانلار، ئۇلارنىڭ ئالىملىرى، پۇقاھالىرىكى ئىنسانلارنى ئاللاھنىڭ شەرىئىتى بىلەن تەربىيەلەيدىغانلار قانداق قىلدى؟ ئۇلار ئۇ تەۋراتنىڭ ھۆكمىدىن چىقىپ كەتمىدى. ئۇلار ئۇلارغا بۇ تەۋراتنى يەتكۈزۈش جەريانىدا بىر خاتىرجەملىكنى تىلىدى. ۋە ئاللاھنىڭ كىتابىنى چۈشەندۈرۈشتە ۋە ئۇنىڭغا ئەمەل قىلىشتا. ۋە بۇ رەببانىي، بۇلار شۇنداق بىر ئىنسانلار ۋە ئەھبار. بۇ ناھايىتى بۈيۈك ئالىملار بۇلار. وكان الربانيون والأحبار، ۋە رەببانىي، بۇلاردىن نېمىسىدىن چىققانچۇ، يەھۇدىيلاردىن بولغان رەببانىي ۋە ئەھبارلار بولسا بىر نېمە بولدى؟ شۇھەدا، گۇۋاچى بولدى. شۇنىڭغا چوقۇم ئۇلارنىڭ پەيغەمبەرلىرى بولسا بۇ قد قضوا في اليهود بكتاب الله. بۇ يەھۇدىيلارنىڭ ئىچىدە ئاللاھنىڭ كىتابى بىلەن، يەنى تەۋرات بىلەن ھۆكۈم قىلغانلىقىغا گۇۋاچى بولدى بۇلار. رەببانىي ئەھبارلار. ۋە ئاللا تائالا بۇ يەھۇدىيلارنىڭ ئۆلىمالىرى ۋە ئەھبار، ئالىم، ھاخامات، شەيخلىرى ئۈچۈن دەيدۇكى، ئىنسانلاردىن قورقماڭلار مېنىڭ ھۆكۈمنى يۈرگۈزۈش جەريانىدا. ئۇ ئىنسانلار سىلەرگە ھېچقانداق پايدا ۋە زىيانغىچۇ قادىر بولالمايدۇ. لېكىن مەندىنلا قورقۇڭلار. مەن بولسام ھەم پايدا، ھەم زەرەر يەتكۈزەلەيمەن. ۋە ھۆكۈمنى تەرك ئېتىپ قالماڭلار. مەن چۈشۈرگەن ھۆكۈمنى تەرك ئېتىپ قالماڭلار. ۋە ئالماڭلار ياكى ئالماڭلار ھۆكۈمنى، مەن چۈشۈرگەن نەرسىگە بولغان ھۆكۈمنى تەرك ئېتىش بىلەن كۆرۈمسىز ئۇنىڭ بىر بەدىلىنى، دۇنيانىڭ پارچە-پۇرات، ئۇ بۇ پارا، ۋە ھاكازا، رىشۋە، بۇنى ئەپ قالماڭلار. ئاللانىڭ ھۆكمىنى يەنە ئازغىنە دۇنيانىڭ پارچە-پۇراتلىرىغا سېتىۋەتمەڭلار دېمەكچىدە. ھۆكۈم، ئاللا نازىل قىلغان نەرسىنىڭ غەيرى بىلەن بولغان ھۆكۈم. ئەھلى كۇپپارلارنىڭكى، كۇپۇرلارنىڭ ئەمەللىرىدىن ئىبارەت. ئاللانىڭكى، ئاللا چۈشۈرگەن نەرسىنىڭ باشقىسىلا ھۆكۈم چىقىرىش. ئانداق بىر كىشىلەركى، بۇلار بولسا ئاللا ئۆزىنىڭ كىتابىدا چۈشۈرگەن ئاللانىڭ ھۆكمىنى ئۆزگەرتىۋاتىدىغانلار. ئانىڭدىن كېيىن بۇ ھۆكۈمنىچۇ يوشۇرىدىغانلار ۋە ئۇنىڭغا ئىنكار قىلىدىغانلار. ئۇ ھۆكۈمنىڭ باشقىسى بىلەن، ئاللا نازىل قىلغان ھۆكۈمنىڭ غەيرىي ھۆكۈم بىلەن ھۆكۈم قىلىدىغانلار. ئۇ ھۆكۈمنىڭ ھالال بولىدۇ، دۇرۇس ئىكەنلىكىنى ئېتىقاد قىلغان ھالدا، ئۇ ئاللانىڭ ھۆكمىنىڭ غەيرى بىلەن ھۆكۈم قىلغانلار، ئەنە شۇلار بولسا نەق كاپىرلارنىڭ ئۆزىچۇ. وفرضنا عليهم في التوراة أن النفس تقتل بالنفس والعين تفقأ بالعين والأنف يجدع بالأنف والأذن تقطع بالأذن والسن تقلع بالسن وأنه يقتص في الجروح، فمن تجاوز عن حقه في الاقتصاص من المعتدي فذلك تكفير لبعض ذنوب المعتدى عليه وإزالة لها، ومن لم يحكم بما أنزل الله في القصاص وغيره فأولئك هم المتجاوزون حدود الله. ئۇلارغا بىز تەۋراتقا، تەۋرات شۇنداق ئۇلارغا بېكىتتۇق. نېمە دەپ؟ چوقۇم جانغا بىر جان. ناھەق ئۆلتۈرگەن بولسا ئۆلتۈرۈلىدۇ ئۇ جاننىمۇ. بۇ جاننىڭكى مۇقابىلىدا. كۆز. قۇژۇلىدۇ بۇ كۆزنى، كۆزنىڭكى، قۇژۇپ كەتكەن كۆزنىڭ مۇقابىلىدا. بۇرۇن كېسىۋېتىلدى بۇ بۇرۇننى، كېسىلگەن بۇرۇننىڭ مۇقابىلىدا. قۇلاق كېسىلدى بۇ قۇلاقنى، كېسىلگۈچىنىڭ قۇلىقىنىڭ مۇقابىلىدا. چىش تۆكۈلىدۇ بۇ، يۇلۇنىدۇ بۇ چىشنى، يۇلۇنۇپ كەتكەن، تۆكۈلۈپ كەتكەن چىشنىڭ مۇقابىلىدا. چوقۇم قىساس ئېلىنىدۇ، جاراھەتلەردىن قىساس ئېلىنىدۇ. كىمكى بۇ قىساس جەريانىدىكى ئۆزىنىڭ ھوقۇقىدىن ۋاز كەچسە، بۇ تاجاۋۇز قىلغۇچىدىن، مەسىلەن، بىر ئادەم كۆزىنى قۇژۇپ قويۇپتۇ، بوپتۇ، بۇنىڭكى جازاسىنى ئاللا بەرسۇن. ئۆتۈپ كەتكەن بولسا، بۇ مۇئتەدا ئەلەي، يەنى ئاشۇ كۆزى قۇژۇلۇپ كەتكەن ئادەمنىڭ بەزى گۇناھلىرى ئۈچۈن كاپپارەت بولغان بولىدۇ. ۋە ئۇ گۇناھنىچۇ زايە قىلىۋاتقانلىق بولىدۇ بۇ. كىمكى ئۇ قىساس بارىسىدا ۋە ئۇنىڭدىن باشقا ئەھكاملار بارىسىدا ئاللا چۈشۈرگەن ئەھكام بىلەن ھۆكۈم قىلمىغان بولسا، ئەنە شۇلارنىڭ ئۆزى ئاللانىڭ ھەد-ھۇدۇد، چەك-چېگرىسىدىنچۇ ھالقىپ كەتكۈچىدۇر، دەيدۇ. ئاللانىڭ ھەد-ھۇدۇدىغا تاجاۋۇز قىلغانلاردۇر بۇلار، دەيدۇ. خوش. ئەم سەممائۇنە لىلكەزىب. بۇنىڭدا سىيغە مۇبالەغە بار. يەنى ھۇم مۇبالىغۇنە فى سەمائىل كەزىبى دېمەكچىدە. ئۇلار يالغاننى ئاڭلاشتا، يالغانغا قۇلاق سېلىشتا ناھايىتى بەك ھەددىدىن ئېشىپ كەتكەن. پەۋقۇلئاددە يالغاننى كۆپ تۇرۇپ، بىرنى بىر نەچچە قىلىپ، تۈگمىنى تۆگىدەك كۆرسىتىپ، مۇنداق يالغانغا قۇلاق سېلىشتا ناھايىتى ھەددىدىن ئاشقۇچىدۇر. سەممائۇنە لىلكەزىب دېگەنلىك، بۇ سەممائۇن سىيغە مۇبالەغە، يەنى ئۇلار ناھايىتى يالغاننى ئاڭلاشتا بەك چېكىنى ئېشىپ كەتكۈچىدۇر دېمەكچى دەيدۇ. ئېنىڭدىن باشقا، ۋەكەيپە يۇھەككىمۇنەكە. بۇنىڭدا، بۇ ئۇلار، بۇنىڭدا شۇ تەئەججۇب. قانداقمۇ ھۆكۈم قىلىدۇ ئۇلار ساڭا؟ ھۆكۈمدار قىلىدۇ سېنى. ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئۇلار ۋالا ساڭا، ۋالا سېنىڭ، ساڭا ئەۋەتىلگەن قۇرئانى كەرىمگە ئىشەنمىگەن تۇرسا، قانداقمۇ ئۇلار سېنى ھەكەم قىلىدۇ؟ بۇ تەئەججۇب. ئۇلارنىڭ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ھەكەم قىلىشىدىن. ئۇلار بولسا رەسۇلۇللاھقىمۇ ئىشەنمەيدىغان ۋە قۇرئان كەرىمگىمۇ ئىشەنمەيدىغان ھالەتتە تۇرۇپ، رەسۇلۇللا ئەلەيھىسسالامنى ھەكەم قىلىشقا كەلگەنلىكى قىزىقارلىق ئەھۋال. وما أولئك بالمؤمنين. ئەمما بۇ يەردە وما أولئك، بۇ أولئك جۇ، ھېلىقى يىراققا ئىشارەت. ذلك، أولئك، ئۇ بۇ دېگەن. بۇ ئۇلارنىڭ ھېلىقى كۇپۇردا ۋە چوڭچىللىقتا، ھاكاۋۇرلۇقتا بۇلارنىڭ ناھايىتى دەرىجىسىنىڭ بەك يىراققا كېتىپ قالغانلىقىنى ئۇقتۇرسۇن ئۈچۈن ئىسمى ئىشارەت بەئىد بىلەن كەلتۈردى. وما أولئك بالمؤمنين دەپ. ئۇلارنىڭ دەرىجىسىنىڭ كۇپرى ۋە مۇكابەرەدە ۋە شۇنداق بىر نېمىدىچۇ، چوڭچىلىق، ھاكاۋۇرلۇقتا ئۇلارنىڭ دەرىجىسىنىڭ بەك يىراقلىشىپ كەتكەنلىكىنى ئۇقتۇرسۇن ئۈچۈن ئىسمى ئىشارەت، يەنە، يىراقنى ئۇقتۇرىدىغان ئىسمى ئىشارەت بىلەن كەلتۈردى دەيدۇ. فلا تخشوا الناس واخشوني. ھەم بۇنىڭدىچۇ ئىنسانلاردىن قورقماڭلار، واخشوني، مەندىن قورقۇڭلار دېيىلدى. بۇنىڭدا ئىلتىپات بولغان بار، ئىلتىپات. بالاغەتتە، مۇھەسسەناتىل بەدىئىنىڭكى ئىلتىپات دەيدىغان بىر باب بولغان بولۇپ، بۇ شۇ ئىلتىپات بابىدىن. چۈنكى يۇقىرىدا، مەسىلەن، نېمە دېگەن؟ يۇقىرىدا ھەممىسى، يحكم بها النبيون، أسلموا، استحفظوا دېگەندەك ھەممىسىچۇ غايىب سىيغە بىلەن كەلگەن. ئەمما يەردە خىتاب مۇخاتەب سىيغىسى بىلەن ئىنسانلاردىن قورقماڭلار دەپ غەيبەتتىن خىتابقىچۇ ئىلتىپات قىلىندى. ئەسلى نېمە دېمەك؟ فلا يخشوا الناس، ئۇلار ئىنسانلاردىن قورقمىغاي دېگەن، مۇنداق، ئەمدى ئەسلى بۇ دەيدۇ. غايىب سىيغىسى كەلسە مۇنداق بولاتتى دەيدۇ. خوش، بۈگۈن دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. ئىنشائاللا، ئاللا خالىسا دەرسىمىزنىڭ داۋامى ئەتە بولىدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.